السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میریں بلوچ گوں وتی راج و قوم و گوں وتی حال و مستقبل ءَ اللہ ءِ میار و باہوٹ ءَ و اللہ ءِ نظر و رحم و رحمتانی چیرا بات ءَ۔ ہر کجا کہ ہست ات، گوں وتی کٹم و کہول و کس و عزیزاں وژنود بات ات و اے زندش پہ دائمی زند ءِ واسطہ یک شرکیں فائدہ مندیں بنمالے بہ بات۔ سورہ بقرہ مئے و شمئے دیوان و مجلسانی خیر و برکت انت۔ ہدی للمتقین گوشگ بوت کہ اے کتاب پہ متقینا رہبر و رہشون و ہم منزل و چراغ و ہمراہ و تمام چیز۔ نوں متقین کئے؟ آیانی ادا سے نکتہ بیان کنگ بی، ہما کسانی کہ متقین۔ یؤمنون بالغیب، یقیمون الصلاة، ومما رزقناهم ینفقون۔ اے سئیں نکتہ، اے سئیں دانک و دانگ، اے متقینانی نشانی۔ اولی گپ کہ بیت آ ایمان بالغیب ہے۔ چیا کہ آ چیزانی بابت کہ مارا یقین کنگے حکم رستہ، آ تمام چیز سرظاہر نہ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ہما وقت و روچانی مردمان کہ واجہ اے زندگی ءِ وتی وہد و روچانی تہا ات، پہ ہما مردمان و دیستگین و قابل دید ات، بلے پہ در و دوریں مردمان، پہ رندی مردمان، پہ قرن و عہد و دور و زمانگان رند آؤکیں مردمانی خاطرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم دنیا ءِ تہا تشریف فرما نہ ات۔ نادید ءِ سرا باور، چیا کہ آ چیز کہ شریعتش، قرآنش مارا پیش داری، آ بعینہ ہمراہ و ہمرنگ انت ہما چیزانی کہ ما اش نہ گندگا ایں۔ تمامیں کائنات و تمامیں جہان ءِ ہست و بود و سبب ءَ اللہ رب العزت مارا پیش داری۔ نو اللہ رب العزت پدا مارا اے ہم پیش داری کہ کل آمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ۔ اللہ ءِ حکم ءِ مطابق، اول انسان یقین و باور کنت اللہ رب العزت جندے و ذات وجود بابتا کہ بے شکیں یک حقیقتی و اللہ ذات وتی وجود و ہستی و کمال و قوت آ ہمے پیما کہ لا تدرکہ الابصار، آ اے جہان مخلوقات تہا نیست اے پیمیں چم و چمی واہندی کہ اللہ رب العزت ءَ درک کرت بکنت، اندازہ جت بکنت کہ اللہ رب العزت آ ذات۔ اللہ ءِ جندے ذات ادا ناقابل دید ایں، بلے ہر یک چیزے تہا اللہ ءِ قدرت موجود ایں۔ اللہ ءِ ہر یک چیزے تہا نشانی اور حکم ہم موجود ایں۔ ہمے زمین، وآیۃ لہم الارض المیتہ، اے ہم پرایاں یک نشانی اے۔ احییناہا، اللہ فرمان کہ اول ما ہمے مردگیں زمینا آیانی چم ءِ چیرا زندگی دے۔ زندگی ءَ رند قسمہ قسمیں دان و دانگ و درخت و دار و جنگل و سہدار قسمہ قسمیں ما پیداگ کنیں و پدا انسانانی دستا دیں۔ اے تمام معاملہ و مرحلہ انسان ءِ نظر ءِ چیرا انت کہ اللہ رب العزت ءَ انسان ءَ پیش داشتگا و ہر چیز چہ انسان ءِ گندگ ءَ در انت۔ یعنی انسان ءِ وتی جندے توان و بود اینکہ نہ انت کہ آ ہر یک چیزے ءَ درک و دست گپت بکنت۔ نو ادا تقوادارانی یک نشانی ہمیش انت، یؤمنون بالغیب۔ غیب ءِ تہا اللہ رب العزت ءِ جند ءِ ذات ءِ بابت ءَ یقین و باور، فرشتہانی بابت ءَ یقین و باور، اللہ ءِ نازل کرتگیں پیسرییں کتابانی بابت ءَ یقین و باور، قرآن کریم ءِ واسطہ ہم یقین و باور۔ اللہ ءِ رسولانا حق و راست زانگ۔ ورسلہ، رسولہ نا، رسلہ۔ تمام انبیاء علیہم الصلوۃ والسلام کہ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگر تا آدم علیہ السلام برو، اے درمیان ہرچی کہ پیغمبراں، اے درینانی باور کنگ ایمان ءِ واسطہ لازمی۔ و اے خبر ءَ ہم باور کنگ و یقین کنگ و وتی دل و دماغ ءِ تہا دارگ کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول ایں، دگہ رسول و نبی چہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ رند آؤک نیست، دروازگ بند ایں۔ ہر کس کہ کیت و ادا رسالت و پیغمبری ءِ دعوی ءَ کنت، آ وتی اے خبر ءِ تہا دروگ بند۔ وترا دگہ نامے بدنت۔ دنیا ءِ تہا ہزار نام و ہزار بہانہ ہست۔ رسول چے گوشی کسی؟ چک رسول چہ اللہ ءِ طرفا کہ و اے اللہ ءِ اعلان انت ہما کتاب ءِ تہا کہ 1400 سال، بلکہ قریب قریب 1500 سال یک کجا و یک پیما دنیا ءِ تہا یک شکلی ءِ تہا وانگ بوان و پیدائیں و ہمے پیما وانگ بوگ و روان ہم بی۔ یکی بو ایمان بالغیب۔ پدا اے تقوی دارانی دومی گام چی بی؟ یقیمون الصلاۃ، آ نماز ءَ وتیا قائم داروک بنت۔ نماز قائم داروک چی معنی داری؟ اول ذہنی تیاری، پدا وتی پاکیزگی پہ شرط و رکن و ترتیب چہ پیم کہ شریعت ءَ حکم داتا، پدا ہما پیم آرا وانگ و ادا کنگ کہ اللہ و اللہ رسول حکم مطابق۔ ہر یک عمل آرا آ چہ دومی ءَ جدا کنگ و اللہ دربار ءَ پیش کنگ۔ رکوع یک عملے چہ رکعت پورا بوگا و رند و پدا پادایگ و اوشتگ چہ رکوع و رند کہ اشرا قومہ گوشن، اے مستقل یک عملے۔ اشرا کسے لنکہ کنت و ایر با، اے نماز نہ بی۔ ہمے پیما سجدہ و دوئیں سجدہ یعنی درمیان۔ و پدا اے تمام چیز وتی جاہا۔ مسلمان ءِ نشانی چی دیگ بو؟ اہل ایمان ءِ یک کمالے و نشانی اے دیگ بوتا کہ وقتی روی زمین سرا جاہے کہ آیانا توان و دسترسی برسی، اقاموا الصلاة، آیانی اولی کار ہمے بی کہ آ نماز قائم دارائینا، یعنی چاگرد وتیا ہمے پیم درکارنت کہ ہر نماز وانگی کسی کہ نماز فرض ایں، آ نماز بوانی و مردیں پہ جماعت، زالبول پہ ہر پیم کہ سہولت۔ یعنی ہنچیں جاہ و شہر و ملکاں کہ اودا پہ آسانی و عافیت بغیر ہچ پیم خوف و خطری جماعت بوت کن، بے شک زالبول ہم بوانی۔ بلے اے بدبختیں ملکاں کہ و ہر لحاظا امن و امان مسائلاں، بے پردگی خطراتاں، گڑا پرئی لوگ کنڈکے ہنچیں کہ ہمودا ہم گندگ مبی، پرئی ہمود بہتر۔ تو اقامت صلاۃ تہا ایوکا آ خبر نے، اقامت صلاۃ تہا اے چیز ہم گونے کہ وتی چاگردا ہمے پیم درار، وتی چاگردا ہمے پیم تربیت بدے کہ نماز وانگ پہ ہر کس و ناکسا یک ضروری کارے بہ بی۔ نماز وانگ یک عادتے و عبادتے دوئیں شکلا بہ بی و بے نمازی یک عیبے بہ بی۔ گڑا تامی داتا، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، و سیومی دانک و خبر، ومما رزقناهم ینفقون، و چہ ہما چیزے کہ ما آیان رزق و روزی داتا، آرا اللہ رضا و وشنودی راہانی تہا ہلینن، نریچنتی، جوا نہ جنن، غلطین و سلین چیزے نہ کنن تو نہ ورن تو تاوانی نہ کنن۔ چونی کنن؟ ینفقون، اللہ رضا خاطرا کٹتگیں مالا وتیا وتی دومی مسلمانیں برات و عزیز دین، بغیر اشی کہ چہ آئی منتی، چہ آئی شگانی، چہ آئی دگہ تماہی بدارن۔ اے بیت تقوی دارانی نشانی۔ و ہمے پیمیں مردمانی دیمترا انشاءاللہ گپ و بیان کہ کیتیں، آیان ہم شمئے خدمتا عرض کنیں۔ مرچی مئے شمئے وقت و فرصت ہمدا خلاص بوت۔ اللہ رب العزت اے دمان و اے دانکوکانا چہ ما و شما کلانی طرفا و مئے والدینانی طرفا و مئے اساتذہ کرامانی طرفا، مئے اولاد و مئے شاگرد و دوست و احبابانی طرفا اللہ قبول کنات و اللہ رب العزت چہ اے وبائی مصیبتا دنیایا آزاتی بدیات و امت مسلمہ دین و دنیا ہر لحاظا خیر ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔